አትናቴዎስ መስቀሎስ ተባዕደ ያስቆሮስ ብፁዓን ሐዋርያት ቀዳሞት ሲኖዶስ ጎደሎ ዘይብላ ፍጹም ዘይትሕደስ ተዋህዶ እንዳበሉ ኣዕፊሮም ዲያብሎስ ተዋህዶ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በመጀመሪያ ልዑለ ባህሪ እግዚአብሔር አምላኽና ብሰላም በጥዕና ክሳብ ዝዕለት እዚ ስለ ዘብፅሐና بسلام بتعنا برهنة سعيو سلزرعينا سمو كبصناف عالم كسب أصناف عالم زخبرن استمسجنن يكون أمين እግዚአብሔር አምላኽና ስለ ምህረቱ ስለ ዘይውዳ በህበቱ ስሙ ብልሳን ኩሎም ፍጥረታቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። እግዚአብሔር አምላኽና ዘመነ ትንሣኤ ናይ ሰላም ናይ ሓጎስ ናይ ዕረፍቲ ናይ ብልጽግና ናይ ራህዋ ዘመን ክገብረና ናቱ ቅዱስ ፈቃድ ይኹን። ናይ ቅድስት ድንግል ማርያም አማላድነት ናይ ቅዱሳን መላእክት ተረዳእነት ናይ ቅዱሳን ጸጋን በረኸትን ሎምን ጽባሕን ዘላለም ዓለም እስኩላትና ውልደ ጥምቀት ይኹን። ሕራይ እምበር ደጊምና እግዚአብሔር አምላኽና ስለ ውዕለቱ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ሎምን ከም ፍቓድ እግዚአብሔር አምላኽ ናይቲ ዝሓለፈ መቐፀልታ ኮይኑ ሒዝናዮ ዘለና ሶምን ኩላትና ከም እንፈልጦ እዚ ካብ ትንሣኤ ክሳብ መዓልቲ ጰራቅሊጦስ ዘሎ እዚ 50 መዓልቲ ዘመነ ትንሣኤ ተባሂሉ ዝጽዋዕ ቅድስት ቤተ ክርስቲያን እዚ 50 መዓልቲ ከም ሓደ መዓልቲ ሓሲባ ኩሉ ግዜ ዝንገር ስብከት ይኹን ዝዝመር መዛሙር ብምሉኡ ብዛዕባ ትንሣኤ ናይ ጎይታናን ናይ ኣምላኽናን ናይ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝገልጽ እዩ። እዚ ኮይኑ ዝሕዝናዮ ዘለና ስሙን ብፍልይ ዝበለ ከዓ ካብ ሶኒ ጽባሕ ትንሣኤ ክሳብታ ድሕሪኣ ዘላ ሰንበት ዳግማይ ትንሣኤ ኣብዚ ሰሙን እዚ ካብ ሶኒ ክሳብ ሰንበት ዘሎ መዓልታት ብሓፈሻ ነናቱ ዝኾነ ኣስማት ከም ዘለዎ ኣብ ዝሓለፈ መእተዊ ርኢና ነርና። ዝሓለፈ መዓልቲ ብዛዕባ ሶኒ ተመልኪትና ነርና። ሶኒ ከምቲ ዝተባህለ ማዕዶት ተባሂላ ትጽዋዕ። ማዕዶት ማለት ከዓ ካብ ሓደ ናብ ሓደ ምስግጋር ማለት እዩ፣ ወይ ድማ ማዕዶት ቃል በቃሉ ምስግጋር ማለት እዩ። እዚ ከዓ ቅድስት ቤተ ክርስቲያን ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ብዕለተ ዓርቢ ኣብ መስቀል ተሰቂሉ ምስ ሞተ ስጋ ምስ መለኮት ኣብ መስቀል ከሎ ብነፍሱ ምስ መለኮት ብተዋህዶ ናብ ሲኦል ወሪዱ ነቶም ን5500 ዘመን ዝሳቀይ ዝነበሩ ነፍሳት ገፊፉ ንሲኦል ጥርሓ ስለዝትረፋ ዲያብሎስ ስለተሰዓረ ካብ ሲኦል ናብ ገነት ካብ ባርነት
ناف سلام نابوت عرفتي سلزة ساقروم እግዚአብሔር ወልድ በዚህ ምክንያት ቅዱስ ቤተ ክርስቲያን መዘከርታ ናይ ዛዕለት እዚኣ መታን ክትከውን ኢላ ተቀዳመይቲ መዓልቲ ድሕሪ ትንሳኤ ዘላ ሶኒ ማዕዶት ኢላ ሰይማት ኣላ ብድሕሪ ዘሎ እዛ ካልኣይቲ መዓልቲ ሶሉስ ከዓ ቶማስ ተባሂላ ትፅዋዕ ከምቲ ሶኒ ማዕዶት ኢላ ሰይመቶ ሶሉስ ከዓ ናይ ባዕላ ዝኾነ ስም ቅዱስ ቤተ ክርስቲያን ሂባት ኣላ እዚ ስም እዚ ከዓ ቶማስ ተባሂላ ትፅዋዕ እዛ ሶሉስ እዚኣ ቶማስ ሓደ ካብቶም 12 ቅዱሳን ሐዋርያት ኮይኑ أقدم أبيلو كدمي حواري خوينو مسوعو كوجن صديقاويان كم زخنة نايكد شفيت كريستيان تاريخ نجر زيوم صديقاويان زبحالو حبرة السب ناي إسرائيل سب مسموته لحرموتو تنسأي موتان يبلون إلهم زأمنيهم هذا أوان ون نبغيتنا نبأمنا خنان نمد حنين يسوع كريستوس مسيهم هذا حتى حديث ونيرهم هذا سبعي حنتي سبعي تمر عوي ويدم هذا سبعي سبعي توم موته أو حق موسى تصحيف خمسة لقاء أنت رأميتو حدا يحرو زل حو زرقية الرف ودما زرقية كلولوس لزبل بزماني هذا كمان دابلو شوعات سبعات بصحهم شوعات يوم كأبد بتراميتهم مودة أتها سبيت مويتا سلزي أبو زيت نسأ موتان إذا سبيت زي كل متى ما يرميهم مو نايمن كتكونيا إلهم نقولتنا أن أملاخنا نمر حنينا نيسوس كريستوس حديثه ما يرم زي أبو ماتي سوينجل معرف إسرائيل قلتن تصحيف الله مودة أتها قويتها زمن لسلم تخوين قلنا أنت إزبل حيل أملاخن مستير مسحفتن بزين فلاتكم تجاجي اللخم سلزين إجزابير حيلن ناي مسحفتن مستيرن بزين فلاتهم كمستجاجيو قويتان أملاخنا مدحينان يسوع كريستوس جسيس ومن نجير ومن نيرم موداتها أنت اليوم كمي أبتن سايسي كم ملأختي أملاخ أمبر مرعوز بهالنجر يلن إلو بزعات زحات توحتو من لاش كم زهابهم أقدس وإنجيل تمزج بيركب بحفش عم بقر توماس كم تستبهله كابتم 10 قدسان حواريات كوينو كوجن صديق أويانيو صديق أويان كأ تنسأ موتان يلن إلهم زأمنو حورة السب نا إسرائيلية مالتيو سلزين بقر قدس بيت كريستيان إذا علت زي سولوس بزي توماس تستبهله كاب 10 حواريات حدا زغنة قدس حواريا نعو مذكرت أمتان كتكون إذا علت زي توماس إلى سيمات الله بزيادة تاريخ زي أو إنجيل يوحنس معرف إسراء كفر إسراء 4 كسف قدي 3 تمزجي بالله أبزين تا إزبل بتقدمت معتي بعلة السنبت وقيتران أملاخنا مرحنينا يسوع كريستوس مقابر كفتو لي كيبله مجنز فتحو لي كيبله بحيل سلطانو مقابر بعصو نموت سعرو دحرمتن سوء قدسار تانستي أم مقابر كيدن قدسان ملأخت نجرو من يرم بعلوهم قيتران أملاخنا مرحنا يسوع كريستوس مريم مجدلاويت أفت مقابر رخيو الزرار يوان نجيروان يرسلتن سايو وحفشا قيتران أملاخنا مرحنا يسوع كريستوس بعد السنبت مستسئ قدسان حواريات كلهم تنساينا قيتران أملاخنا مرحنا يسوع كريستوس تبصيرو من بعينهم بأكاريو من يرم أفتكزيتي توماس جنا قيتران أملاخنا مرحنا يسوع كريستوس كم تنسئ بأكل سلزير أيو نخالوت حوارات كجلس قلهم كله أمونغو أمجنا توماس سلزي نبره سنيحو كابت زنبرو البتا مستملسه تم قالت قدسان حوارات انتاي لهم نجيرو ما يرم لتوماس قويتها تنسيو لهم سنجر وز بسرات زي توماس جنا نزعب بسرات سمع خلو ويدما قويتنا أملاخنا مدحان كريستوس تنسيو تم قابر كاترحة أزل لهم حوارات كوسرو خلو بزعبة تنسيو كحجوسن ناي تنسي فليز ولا نجر كرنا يترأين انتاي دابله هنس سوق أجنو داوي كيرمسسكوس شنكار سوق داو كيراهو كموت كم تنسى أي أمن يبلا يزبل سلازي توماس سوق أجنو كيراي استشنكر داو كيراه بس أبستوق أجنو داو كيرمسس أي أمن يبلا بالو كابتن ساي أفشام نايت معتي قدسان حواريات نايهود فريحهم أبعصو جزا كوفي لهم تقميتهم لهالو خلو معصو بعصو بيتنا أملاخنا مدحينا يسوع كريستوس نبيت آتيو سلام نعاقتكم بلهم توماس نعاس وقوني إدكا كيركا أرمسس سشنكر راوي كأر أبلو أفس عزيون توماس عيني كيرأخو بأداوي كيرمسسكو بأداوي كيرحسسكو أمنين إلوام سلازنورن قدسان حواريات لك بيتنا أملاخنا مدحينا يسوع كريستوس أفتعصو جزا بعصو معصو مساعتوه كم إلو مسنا قرها توماس إيدو سددمو بملكتاوي حيلو أقاصلو ويدما لك أخنتي سجانا بحواتي كمرر زبل كم أخونه يبل سلازم ملكتاوي حيلو سلازك أقاصلو توماس قويتاين أملاخين يأمن بلا إلو سلازي بأكال مسرعية بجبر مسرعة جسة برجس
ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ተፈልዩ ብሓይሉ ብስልጣኑ ከም ዝተነስአ አመነ ጎይታይን አምላኸይን ኢሉ ከዓ መስከረ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታን አምላኽን ምዃኑ ቅዱስ ቶማስ ኣብ ማእከል እቶም 120 ቤተሰብ ኣብቲ ዕፁ ማዕጾ ተዓጽዮም ከለው ጎይታይን አምላኸይን ኢሉ ብዓውታ መስከረ ይብል ስለዚ እምበኣር ቅድስቲ ቤተ ክርስቲያን ናይዚ ነገር እዚ መዘከርታ መታን ክኸውን ናይዚ ታሪክ እዚ መዘከርታ መታን ክትከውን ንዝዓለት እዚ ኣሶሉስ ቶማስ ኢላ ሰይማታ ትርከብ ቶማስ እምበኣር ከም ዝተባህለ ንጎይታና ንኣምላኽናን መድኃኒ ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ዕፁ ገዛ ኣትዩ ምስ ረኸቦ እዳው ሰሊዱ ከዓ ምስ ዳሕሰሶ ወይ ከዓ እዳው ሰሊዱ ምስ ረጋገፀ ዝተሸንከረ ጎኑስ ዝተሸንከረ እዳው ምስ ረኣየ ብርግጽ ካብ ሞታን ምትንስኡ ምስ ኣመነ ጎይታይን ኣምላኸይን ኢሉ ምስ መስከረ ጎይታናን ኣምላኽናን መድኃኒ ኢየሱስ ክርስቶስ ኣማን እምበር ዘይኣማኒ ኣይትኹን እንሆ እቶም ከይረኣዩ ዝኣምኑ ቡፃእ ኣንዮም ኢልዎ ስለዚ እምበኣር ሕፅር ብዝበለ ዝዓለት እዚኣ ከምቲ ክበሃል ፀንሐ ቶማስ ተባሂላ ትፅዋዕ ቶማስ ሓደ ካብቶም 12 ሓዋርያት እዩ ናይዚ መዘከርታ መታን ክኸውን ኢላ ቅድስት ቤተ ክርስቲያን ኣብዚ ዓለት እዚኣ ፍልይ ኣቢላ ቶማስ ኢላ ሰይማታ ትርከብ ፅባሕ ረቡዕ ትያ ካብ ትንሳኤ መበል ሳልሰይቲ መዓልቲ ዝኾነት ረቡዕ ከዓ ኣልኣዛር ተባሂላ ተሰይማላ እግዚኣብሔር ተፈቂድዎ ኣብ ዝመፅእ መዓልቲ ወይ ድማ ብዕለተ ረቡዕ ብዛዕባ ኣልኣዛር ክንምልከት ኢና ንሕጂ ግና ንዝነበረና ግዜ እግዚኣብሔር ኣምላኽ ባሪኹን ቀዲሱን ስለ ዝሃበና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን እንዛረቦን እንሰምዖን ኩሉ ኣብ ጽላት ልቦናና ጽሒፉ ንጽድቂ ክኾነና እግዚአብሔር ልብሊዳ ከም ዝኸፈተ ልብና ክኸፍተልና ንሐዋርያት መንፈስ ቅዱስ ሰሊዱ ከም ዘጻናዕ ድማ ንዓና ከጸናዕና ናይ እግዚአብሔር አምላኽና ቅዱስ ፈቃድ ይኹን ስለዚህ መሐረና እግዚአብሔር አምላኽና ደጊምና ክብርን ምስጋናን ይብጽሕዮ ስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።